سلام سلام فتواتن كبرارن أما العالم تركو نشان علي بيتسب ببزلهم وسلامكم بزح ترفير اللي دك حبيت وي معري انكو عدما نافشان علي بسلام مزاخم نيلو معنتي على تاو شرف زخون كعا كم تلمود على تاو شرفي بزالي معداغا ويكعا بحاولا إلوون بنا إيتيوبيا نقد بانكي كمون بالعلمة أنز شرفانا يقلي بانكتات أن من ينزل حابيرنا كرينا سكعبدي في الزامن خدكتاتلو بآخرتي عدم نشانالي حدش زخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شير ناقوركم نختبرتاتعني بتحتنا يلاو لايك شير نتقول لي كعا كاول بينا مسكن قيه نيلو معنتي على تاو شرفي تحساس 10 ويكعا سبتمبر 20 كلتن زرزر هاجرات كم من أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب أميرات درهم سعودي عرب ريال عمان جوردان بحرين تركي إسرائيل شكل وزت زبرينا كرئي سنة زنحي سنة مكتتال لايك شير سبسكرايب مقارمو أي ترسو كبرات حواتي يولو معتي سبتمبر 20 كذي كعني تحساس 10 إزخون زلو بمجمرة أنريو ناي أمريكا دولار يخون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 150 قرشن نتبي 6 سنتيمن شرف كلو 100 دولار 15 شحن حد 260 يمزقلو مالتي دولار بناي وقاقن بانكي 155 قرشن نتبي 0.4 سنتيمن شرف كلو 100 دولار 15 شحن 504 يمزقلو مالتي دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 186 قرشن نتبي 35 سنتيمن شرف كلو 100 دولار 10 شحن 635 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو يورو يكون يورو بناي إثيوبيا نقد بانكي 276 قرشن نتبي 55 سنتيمن شرف كلو 100 يورو 17 شحن 655 قرشن يمزقلو يورو بناي وقاقن بانكي يورو بناي وقاقن بانكي 280 قرشن نتبي 5 سنتيمن شرف كلو 100 يورو 18 شحن 350 يمزقلو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 228 قرشن نتبي 36 سنتيمن شرف كلو 100 يقرتا يورو بناي إثيوبيا بلاك ماركت 318 قرشن نتبي 36 سنتيمن شرف كلو 100 يورو 12 شحن 100 يورو 21 شحن 836 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ناي سويس فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 284 قرشن نتبي 95 سنتيمن شرف كلو 100 ناي سويس فرانك 18 شحن 495 قرشن يمزقلو مالتيو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 291 قرشن نتبي 22 سنتيمن شرف كلو 100 ناي سويس فرانك 19 شحن 122 قرشن يمزقلو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 334 قرشن نتبي 51 سنتيمن شرف كلو 100 ناي سويس فرانك 23 شحن 450 يمزقلو مالتيو قصيلنا انريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 207 قرشن نتبي 51 سنتيمن شرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 751 قرشن يمزقلو كندا دولار بناي وقاقن بانكي 110 قرشن نتبي 82 سنتيمن شرف كلو 100 ناي كندا دولار 11 شحن 82 قرشن يمزقلو مالتيو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 235 قرشن نتبي 06 سنتيمن شرف كلو 100 ناي كندا دولار 13 شحن 506 يمزقلو مالتيو بمقصال نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 98 قرشن نتبي 92 سنتيمن شرف كلو 100 ناي أستراليا دولار 9 شحن 892 قرشن يمزقلو مالتيو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 201 قرشن نتبي 12 سنتيمن شرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 112 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ناي تشاينا يوان يكون ناي تشاينا يوان بناي إثيوبيا نقد بانكي
21 ቅርሽን ነጥቢ 06 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩዋን 2106 ይመጸሉ። ናይ ቻይና ዩዋን ብናይ ወጋገን ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 56 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩዋን 2156 ቅርሽን ይመጸሉ ማለት እዩ። ቻይና ዩዋን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 26 ቅርሽን ነጥቢ 45 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩዋን 2645 ቅርሽን ይመጸሉ ማለት እዩ። ብምቕጻል ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ክኸውን ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 198 ቅርሽን ነጥቢ 36 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 19836 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 204 ቅርሽን ነጥቢ 82 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 20482 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 249 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 24965 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና እንሪኦ እስካብ ሕዚ ክሪኦ ዝጸንሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀጺልና እንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ክኸውን ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ሸር ምግባርኩም ኣረጋግጹ። ካብ ናይ ዓረብ ሃገር ቀጢልና ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር ክኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 484 ቅርሽን ነጥቢ 61 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 48461 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ኩዌት ዲናር ብናይ ወጋገን ባንኪ 494 ቅርሽን ነጥቢ 45 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 49445 ቅርሽን ይመጸሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 606 ቅርሽን ነጥቢ 91 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 60691 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና እንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን ነጥቢ 38 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 41038 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ 44 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 44010 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 50 ቅርሽን ነጥቢ 72 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 50072 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሽን ነጥቢ 42 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 40042 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 41 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 43041 ቅርሽን ይመጸሉ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 49 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 49065 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና እንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን እንግዲህ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ክንደይ ትሕውልዎ ኣለኹም ንስንስኻትኩም ኣብ ኮሜንት ሓበሬታ ተውሃቡ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 484 ቅርሽን ነጥቢ 45 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 48475 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ክኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 262 ቅርሽን ነጥቢ 81 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 26281 ቅርሽን
ይመጸሉ ማለት እዩ ቀጺልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ይኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 494 ቅርሽን ነጥቢ 46 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 49446 ቅርሽን ይመጸሉ ማለት እዩ ቀጺልና ንሪኦ ናይ እስራኤል ሽቅል ይኸውን ናይ እስራኤል ሽቅል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 58 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ እስራኤል ሽቅል 5810 ይመጸሉ ማለት እዩ ቀጺልና ንሪኦ ናይ ቱርኪ ሌሪ እዩ ክኸውን ሓደ ናይ ቱርኪ ሌሪ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 4 ቅርሽን ነጥቢ 33 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቱርኪ ሊሪ 433 ቅርሽን ብቻ ይመጸሉ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ዝነበረ ዕለታዊ ሸርፊ ነዚ ይመስል ነይሩ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ ሰሰናይ ክብራት ኣሕዋተይ ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኽብረኩምን